دیلیم یالقیز، دیلیم یالقیزدیر آی قیز. دیلیم یالقیز، دیلیم یالقیزدیر آی قیز. اوغول شیرین، ولی بال قیزدیر آی قیز. آماندیر، یعنی گول تورکون دیلیندن، او کی اصلین دانار کال قیزدیر آی قیز. بیزیم تورکون دیلی گولدن ظریفدیر. بیزیم تورکون دیلی گولدن ظریفدیر. بوتون دیللر دال اولسا، بو الیفدیر. ادبده، علمده، هر بیر هنرده سیز الله تورکلره کیملر حریفدیر؟ وارلیقدا بوتون وار-یوخوموز شعر و غزلدیر. هر بیر غزلیم ائللر آرا تورکه مثلدیر. من جعفری‌یم، سؤز یازارام تورکو دیلینده. تورکون بالاسی تورکون عالمده گؤزلدیر. من سلام عرض ائدیرم اوزاق یوللاردان او ایستی اورکلرینیزه، قیزیل آذربایجاندان، زنگاندان سیزه چوخلو بیر اورک دولوسو سلام گتیرمیشم و بونو دئمه‌لی‌یم کی، بورادا اینسان یاخشی آرامشله باشارا بیلر سؤزون دئیه، شعرین اوخویا. چون من اوریات ماحالیندا آنادان اولاندان، آنام قولاغیما لای‌لای چالاندان تورکو دیلینده منه دئیردی: «اوغلوم، بیزیم آنامیز تبریزدیر.» ایندی من آنامین قوجاغیندایام. احساس آرامش ائله‌ییب اؤز باجی قارداشلاریما شعر اوخویوم. حالا هر شعر سیز دئییریز. من بیر شکیل شعر اوخویوم. بیر ده بیر حاققیمیزی، بیر غزل، بیر شکیل. هر نه دئییریز، من اوخویوم. ساوالان اوخویوم. ساوالان. چشم، چشم. ساوالان شعرینی اوخورام. چون ساوالانی چوخ ائشیتمیشدی، حالا گئنه ساوالان اوخویوم. ساوالان او گون دئییلدی کی، نئچه ایل بوندان قاباق تهراندا تالار وحدتده اوخوندو. بونا گؤره کی، بیر سریال آپارتماندا بیر دنه سوپورگه‌نی وئردیلر بیر تورکلرین الینه، ایکی-اوچ دنه مترسکی، دلقکی گولدورمک اوچون. تورکلرین او فرهنگینه، او ملیتلرینه ایسته‌دیلر مسخره‌یه توتسونلار دا. من بو جور دئییم، البته بیز مسلمان باجی قارداش هامیمیز بیر آغاجین میوه‌سی‌ییک. کؤکوموز بیردیر بیزیم، بیز ایرانلی‌ییق. بوتون هامیمیز بیریک، هئچ کس هئچ کسدن آرتیق دئییل. هر کس، من بو جور دئیه‌رم، اگر بوتون دونیادا بیر دنه تورک اولا، فقط بیر دنه، آمما قانیندا تورک قانی اولا، یا، بو داماردا تورک قانی اولا، گؤره دونیا اتیوونن دایانیب، ایستیر آنا دیلیسینه، آنا فرهنگیسینه، آنا ائلیسینه اهانت ائله‌یه، او دایانار، سؤزون دئیر، حتی وورالار باش بدندن گئتسه، هر قان یئرده دئیر آنا. ساوالان. اوچور الهامیم او قوشلار کیمی کی، یاز وعده‌سینده قووزانیر ماوی گؤیه، تا اوجا باش بیر داغا قونسون. کؤرپه قارتال کیمیدیر، گاه چکیلیر، گؤزدن ایتینجک اگله‌نیر، گاه ساوالان عشقینه آغدان آغا قونسون. هر اوجا داغ کی گؤرورسن، باشی قاردا آغاراندی، اورا بیل کی، ساوالاندی. اورا بیل کی، ساوالاندی، آمما یوخ، هر اوجا داغ سسیمی آلسا دا تئز قئیتره‌جکدی. سسی قئیترمه کمان یئل بیله‌جکدی. آخی یئل یولچودور کئچکین، او کی سؤز ساخلایا بیلمز. یئل سؤزو قاپدی قاچیردار، اونو کیم حاقلایا بیلمز. یئل گئدرگیندیر، پیچیلدار سؤزو کوللار قولاغیندا. سؤزو قوربان ائله‌یر قیرنادا، قانقال آیاغیندا، چئویرر سؤز چاناغیندا، جالایار داغلارا، هر بیر سؤزو مین سؤز تؤره‌دندی. بیلمیرم سیرّی نه‌دندی، یئل گئدرگیندی، یئلی ساخلاماق اولماز. بابا، یئله بئل باغلاماق اولماز. آمما سن، ای سؤزو سینه‌نده کؤزردن ساوالانیم، صدقیله کیم گله زرتشت بئجردن ساوالانیم، ائلیمین شانلی داغی، بو-شیوه مینلرجه دولانیم. اریدیب ائل غمی بیر یول سنی کؤکدن ده تالانسان، سئل اولوب قانلی دنیزلر کیمی دونیایا چالانسان، آدی دیللرده قالانسان، ساوالانسان، ساوالانسان. ساوالان ائل غمینی بللی‌دیر، ساخلار سینه‌سینده. سینه‌سی کؤزدور، آلوودور، گیزیریک اینسیسی واردیر نفسینده. شاعرین غملی سسینده آل گیلان ساخلا سن، ای ائل داغی، غملی قفسینده. ساوالان آلسا دا هر سیرلی سؤزو داغلارا سالماز. گؤرن نامرد دوروبدور، ساوالاندان سس اوجالماز. ساوالاندا تؤکولن داشلاری دیندیر دانیشارلار. سالسا عاشیق نفسین کوللارا، کوللار آلیشارلار. دده قورقود سازی چالسا، دلی دیمریل باش اوجالدار. بلی، البته کی، یولداش باشینی یولداش اوجالدار. بلی، البته کی، یولداش باشینی یولداش اوجالدار. سسلی عاشیق سازی چالسین، سسیمیز بیر ده اوجالسین. اویناماق لزگی‌یه دؤنسون، کاش شوشه‌م گوزگویه دؤنسون. قوی وئرک سس-سسه باهم اوخویاق بیر ده کوراوغلو دلی‌سیندن، هجرین قوچ نبی‌سیندن. او کی ظالیملری مظلوملارین اوستونده ازردی. او کی اصلان کیمی داغلاردا یاتیب باغدا گزردی. اوخو عاشیق، اوخو عاشیق، اوخو سن بیل، او کی تانری تانیییبسان، سؤزومه دوز جالاییبسان. سوموگوم قوی سازا گلسین، بولبولوم آوازا گلسین، یازمیشام ایوازا گلسین. گوج آلاق قوی دلی‌لردن، باج آلاق اجنبی‌لردن.